جیکب آباد جئیل شاہ محلہ ءَ نوک جوڑ بوتگیں ماڑی ءِ دیوال کپتگ، چرشی ءِ آسرا چار مزدور ٹپی بوتگ، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ جیکب آباد جئیل شاہ محلہ ءَ نوک جوڑ بوتگیں ماڑی ءِ دیوال کپتگ، چرشی ءِ آسرا چار مزدور ٹپی بوتگ، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ کسیں جیکب آباد ءِ جئیل شاہ محلہ ہم کسیں نوخیں تعمیر بیوخیں کسیں ہما بلڈنگ ءَ ہمائی ءَ کسیں یک حصہ ءَ کپتہ، ہما حصہ کسیں چیرا مزدور کارا کناگا ہمائی چکا کپتہ، ہمائی نتیجہ ہم کسیں چار مزدور بدائینگ بیگا، ہما کسیں زخمی بیسگ، ہما ملبہ چیرا آختگا، ہما دا کسیں اہل علاقہ کسیں مقامی مردماں ہمان کسیں کشتو کسیں ریسکیو کتو، ہمان کسیں سول اسپتال جیکب آباد ءَ منتقل کنگ بیسگا۔ جڑیں تو سئے مزدور ہمائی کسیں ٹانگ ءَ کسیں ہمائی پھار دست پرشتگ بجائی کسیں ہمائی حالت کسیں انتہائی تشویشناک بدائینگا، ہمان کسیں لانکانا کسیں ریفر کنگ بیسگ۔ جڑیں تو پولیس ءَ ہمیں گوشگ ہمیں کسیں نوخیں تعمیر بیوخیں کسیں بلڈنگ ءَ ہمائی ءَ کسیں یک حصہ ءَ کپتہ، ہمائی وجہ ءَ کسیں ہمیں وقتی مزدور ہمائی چکا کپتہ ملبہ ءَ کسیں ہمائی وقتی کسیں چار مزدور سو کسے ہما ملبہ سے زخمی بیتگ، مقامی مردم کسے آنا کسے جیکب آباد ءِ سول اسپتال منتقل کتگ۔ ہما کسے سئے مزدور ہمیں دست کسے چیئے کسے ٹانگ پرش، ہمائی حالت کسے انتہائی تشویشناک، ہمان کسے لانکانا ریفر کنگ بیتگ۔ دومی طرف جڑیں تو پولیس ءَ ہمیں گوشگ ہمیں کسے نوکیں تعمیر بیوخیں بلڈنگ ہمائی کسے یک کسے حصہ کپگ ءِ وجہ ءَ ہمیں حادثہ پیش آتکگ۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔